مدن پٽ، تون به صفا مردار نڪار ٿي پئين. نه ڪجهه ڪمائين، نه ڪنهن جو ڪجهه چورائين. اڙي ماڻهن ته ڏس، وڏا وڏا ڌاڙيل ٿيا، وڏا وڏا ڌاڙيل. ابا مان ڇا ڪيان، توهاريء دعا ۾ ته ٽڪي جو اثر ڪونهي. جاڏي وڃان ٿو، موچڙا کائي موٽي چوري ته ڦٻي ئي ڪونه، ٻيو گهر اچ، تنهنجي اها وڌ وڌ وڃي ئي ڪونه ٿي. مان سمجهي ويس، اصل سمجهي ويس، تون مان کي پنڻ تي مجبور ڪندين، پنرائيندين. پوء ڪهڙو فرق پوندو، اصلي منڊو ته آهين، ڇڙو هٿ ڊگهو ڪندين، پوء نوٽ ئي نوٽ، تون به کائيندين، مون کي به کارائجين. وڏو ڪو بي شرمو آ. اڙي پيء کي ماني جي ٽڪر کان ٿو پنائين. اڙي وڏو ڪو ڪم ڪر، ڪارنامو ڏيکار، ڪو ڪارنامو، نالو ڪڍ. ائين ماکي ماني جي ٽڪر کان پنرائيندين. وتان هڪ هڪ کي سوال ڪندو ته مانيء ٽڪر ڏيو. اڙي نڀاڳا، مانيء جو ٽڪر ته ڪتا به لهن ٿا. پوء ڀلا تون ئي ٻڌاء، ڪو دڳ ڏي، ڪو ڏس ڏي ته اهو ڪم ڪر، جنهن ۾ تنهنجي پنڻ جو رستو کلي. اتي رک نه، اصل آهين نه هاڻي دڳ تي. مان ته چوان ٿو ڪنهن وڏي آفيسر جي چوري ڪر، وڏو ڌاڙو هڻ ڌاڙو، مال چوراء، ٻه ٽي ڪي خون ڪر، اصل ائين ماڻهو پريشان ڪري ڇڏ، وڏا وڏا ماڻهو ماڏي فيصلي لاء اچن، تنهنجو فيصلو ٿئي 20 25 لک چٽي پئي، پوء ڏس منهنجو پنڻ ڪيئن ٿو پنان، پني تنهنجي چٽي به لاهيان ۽ ٻه ٽي لک گهر به کڻي اچان. هائو ابا، پوء پنندين؟ باقي تنهنجو منهن ويهي ڏسندس. اڙي اها چٽي ڪيئن لهندي، جڏهن هيڏو ڳاڙهو قرآن مٿي تي رکي آئون نڪري پيس. ڪنهن مهل هن شهر، ڪنهن مهل هن شهر، در در تي وڃي ماڻهن کي ڳاڙهو قرآن ڏيکاري هيڏا پئسا وٺندس. ماڻهو پئسا ڏيندئي، ڪڏهن ڇڙو ڊاڙا ٿو هڻي، هر ڪو چوندئي معاف ڪر، معاف ڪر. اڙي بي عقلا، هيڏو سارو ٿئين، عقل جي ذري به ناهي. توکي خبر ناهي اڄ جا مسلمان قرآن پاڪ جي ڪيڏي عزت ٿا ڪن. قرآن ته پري رهيو پر ماڻهو سکڻو ڪتاب ڪڇ ۾ کڻي ڇڙو هٿ ٿا ڊگهو ڪن. نوٽ ئي نوٽ ٿا گهر آڻين. مان ته ڳاڙهو قرآن کڻي نڪرندس. اڙي وڏا ته ڇڏي پر ٻار ٻار به مانکي پئسا ڏيندا. اسڪول، اسپتال، هي اسٽان، هو اسٽان، ريلوائي ٽيشن، جهازن جي اڏي تي به ويندس. هي چريا، ڪا ڪنڊ نه ڇڏيندس. تو واري چٽي هيئن لائيندس هيئن. باقي جيڪي پئسا بچا، انهن مون ڪجهه پئسا ڪنهن کي ڏئي تو جي لاء سڱ وٺندس. ڀلو ڏاج وٺي سٺو گهر ٺهرائي توکي به شادي ڪرائيندس. جيڪي کڻي ڪجهه پئسا بچا، ڪجهه بئنڪ ۾ رکي ان تون وياج وٺندس، ڪجهه وري پاڙي اوڙي جا غريبن کي ڏئي انهن کان به وياج سرڙيندس. ڌنڌو هلائيندس ڌنڌو. تنهنجي ڳالهه ته صحيح آ پر. پر ڇا؟ منجهين ڇو ٿو؟ ٻڌاء، جلدي ٻڌاء. پر وڏيري جي فيصلي کان اڳ ۾ پوليس جو مون کي پڪڙي فل فرائي ڪري يا ڦاهيء چاڙهي ته پوء ڇا ڪندين؟ توبه منهنجي توبه! ابا فل فرائي ٿين تنهنجا دشمن، ڦاهي چڙهن تنهنجا دشمن. اهڙو ڪم ڇو ڪيون جو فل فرائي ٿيون يا ڦاهي چڙهون يا قرآن کڻي وري در در تي پنون. نه ابا نه، توبه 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 توبه. اٿ اٿ ته گوء پي ڏاڏيارو ڪم ڪيون. ڪهڙو ڪم ڪيون؟ اهو بڇنائپ وارو جي پڪڙياسي ته ٻه پادر لڳندا، جند ته ڇڏائي اينداسي نه، ڦاهي ته ڪونه چڙهنداسي نه. اٿي ڪو نظر ۾؟ ها، پاڻ وارو يار ڪمدار ڪلهه تازي پگهار وٺي آيو آ. پوء دير ڇو ٿو ڪرين؟ اٿ، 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 مان به پٽڪي کي وڪڙ ڏيان.